سلام کلیں چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگیں تمپ ءَ ڈاکٹر سینٹر کہ ماہے بیتی پچ بوتہ، مرچی ما ہمے کہ نشئی کہ داخل آں، اشانی آخری روچ، شما چہ پارک کنگا آں، رویں ہما جست کنیں۔ مئے دیوان نشتہ ای ڈرگ سینٹر انچارج مراد خان، مراد خان کہ انو ای ڈرگ سینٹر کہ اولی چکر تمپا بنتا، ای آر ایچ سی تمپے بلڈنگے آئے۔ ایشی کہ بنتا ای مریض داخل بوتگاں، ترا چیز مشکلات ہرچی اتک تو آیاں گوشت کنے۔ ہر یک کارے شروعات تئی واسطہ تکلیفی درپیش بی، لازم بی۔ ہر حساب بی، ہر لمٹ بی۔ اولی گپ ایشیں کہ ای آر ایچ سی شما وا گندگا ہے، دنیا بزاں کہ آر ایچ سی وارڈاں کمراں، ای ڈرگ سینٹر نہیں، ڈرگ سینٹر بلڈنگ یا مشتمل بی نا، ڈرگ سینٹر تو بنائینے، ڈرگ سینٹر کواں قسمہ بنی، آ ڈرگ سینٹر کہ استیں لاک اپ، ہما سینٹر جیل ہے کہ استیں پولیس لاک اپ وڑیں لاک اپ باں۔ شیخ، ترا مرچی چچو روچی کہ ڈرگ سینٹر تو داخل ہے؟ سر، مرچی ماہے پورا ہے ہمارا۔ مئے دیوان نشتہ سربراہ خلیل تگران سر۔ خلیل صاحب، ای ڈرگ سینٹر خیال چون شما اتکا کہ تمپا مئے چیزی بکنی؟ منتوار نثار صاحب، سلامت بات، شمئے باز باز منت کہ شما مرچی اتکگے۔ اصل ءَ اے انچیں خیالے بی بنیادی مئے خیال بوتا نہ، بلکہ منی ہرچ بلوچے کہ ہستیں، ایشی ءِ ذہن ءَ بوتا کہ منی معاشرہ، منی چاگرد چرے سلیں نادراہی ءَ، چرے سلیں مریضی ءَ چہ نشہ ءَ بہ بچی۔ اے ہر وقت ءَ مئے سیاسی پارٹیانی یا چاگردی گلانی کوشش بوتا، کجا نہ کجا نہ وڑیا کسے ما وتی چاگرد ءَ، وتی معاشرہ ءَ، وتی سوسائٹی ءَ کسے چہ نشہ ءَ پاک بکنیں۔ اور باز چکر ءَ پیسرا ہم ما کوشش کتا، بلے آ ڈولا ما سوبمند نہ بیتگیں۔ انی چونکہ پورے مکران ءَ یک انچیں جنزے چست بیتگا، اسکر بلیدہ ءِ حوالہ ءَ یا تربت ءِ حوالہ ءَ، ایدگہ سنگتانی حوالہ ءَ، گڑا ما ہم سوچت مارت، ما پرچا تمپ ءِ مردم کہ استیں ہمے جنز ءَ ہوار مہ بین، ہمے کا سنگت حوالہ کنگا، ما ہمے حوالہ ہم بکنیں و وتی معاشرہ ءَ، وتی چاگرد ءَ، وتی نوجواناں چرے نشہ ءَ بہ بچینیں۔ تو گوشے بادی سرکار وت علیحدہ ڈرگ سینٹر مارا بدن تمپ ءِ واسطہ۔ بالکل سر، ما سرکار ءَ گوں ریکویسٹ کئیں و ہمے سنگتاں، ہمے مئے کستیں بالا استہ افسراناں، کدی لقمان صاحب ہیں کہ ہمے ڈپٹی ڈائریکٹر آف سوشل ویلفیئر ہیں، آئی قدم چست کتا، گوں سنگتانی گوما شانہ بشانہ بوتا۔ ما پرسنلی ریکویسٹ کئیں، ما بجانب خود من مراد خان ہم سرکار ءَ ریکویسٹ کئیں کہ اے مئے حق ہیں، او ایشانی کہ استیں کسان نوجوان نسل برباد بوگاں، بربادی آخری علاج، آخری راہ ہمے ڈرگ سینٹر ایجاد ہیں کہ تمپ ءِ توکا بہ بی۔ پرچا ادا انو شما گندگا ہے نا، اے سسٹم صحیح نہ ہے نا۔ مثال لاک اپ وڑا نا، واش روم اٹیچ نا۔ انو ما یا پیشنٹ اے پر زانے ڈرگ سینٹر چیے، یا پاگل خانہ اے، یا کہ استیں ہاسپٹل اے، یا سینٹر جیل اے، لفظ ڈرگ سینٹر۔ پرچا کہ اے انو پری، انو اے منی برات ہیں۔ اے آ روچا کہ اے ما ادا ایڈمٹ کتا، اے انان وت نہ بوتا، اے تو وتی ہوشا ڈن بوتا، اے پاگلی بوتا، گنوکی بوتا۔ پرچا کہ ایشی نزانتا من چی شر کنگاں، چی خراب۔ ایشی ءَ خرابی انچو کتا کہ یک انسانے انچو وتی ہوش ءَ انان ءَ ڈن بہ بی کہ یک مردمے ءَ ڈرپ جو تو آئی ءَ جنئے، آئی ءَ ڈرپ ءَ بکشی، وتی نساں وت گد بداں یا آسن بجائی، گڑا تو بزاں مینٹل اے۔ ایشی ءِ واسطہ کہ استیں ما سرکار ءَ گوں ریکویسٹ کنیں، بالائی سطح ءَ مئے ایم پی اے، ایم ایل اے آں جو قومی اسمبلی ءَ نشتگاں، آؤں ریکویسٹ کنیں کہ بایدیں اے آنی علاقہ ایں، آنی لوگ ایں، ادا ترجیح بداں۔ اچھا، تو نشہ چی کتا؟ نشہ تریاک، اچن اچن کہ شیشہ کشتا ہوں۔ سر، اے ڈرگ سینٹر پچ کنگ منی کرا سک بلائیں گپے۔ ایشی توکا مشکلات شمارا باز اتکا یا کہ نیتکا؟ چہ مشکلات تو یقیناً باز مارا اتکا۔ اے مشکلات توکا تو وت ہم گون تے، تو گون ئے کمیٹی توکا۔ کہ شروعات ءَ کہ مئے مشکلات بوتگاں، مارا عوام پبلک ءِ سپورٹ باز گون بوتا، بلے مارا سرکار ءِ نیمگ ءَ ہچ ڈول سپورٹ تنیگا ہم نہ رستا۔ چاہے ادا انتظامیہ بہ بی، چاہے ادا ڈی سی بہ بی، چاہے ادگہ مئے ادا ایم پی او منسٹر بہ باں، آہاں نیمگا مارا ہچ ڈولیں حوصلہ افزائی نہ رستہ، بلکہ باز جاگہ، باز دیواناں، باز پروگرام مئے حوصلہ شکنی ہم کنگ بیتا۔ و مرچی کہ اے سینٹر کہ ما پچ کتا، ایشی ءَ تقریباً من سالے پورے نوکی کسے ما ادا سر پر شروع کتا۔ اے درمیان ما ہزار میٹنگ گوں ڈی سی صاحب ءَ کتا، گوستگیں ڈی سی بوتا، اے ڈی سی بوتا، اور علاقہ ایم پی اے سرا ہم وتی پیغام کلا را داتگاں۔ بلے آن نیمگا مارا ہچ ڈولیں چوشیں کہ سپورٹ نہ رستا، یا اخلاقی یا مالی ہچ ڈولیں تاوان نہ رستا۔ البتہ شاباش انت تمپے مخلوقا، تمپے سنگتاں، تمپے کستیں اے چاگرد ءِ اے نوجواناں، ایشاں مارا اخلاقی سپورٹ کتا، مارا مالی سپورٹ کتا، و انگشن سپورٹ مارا گون انت۔ گڑا اے ڈرگ سینٹر کہ بنتا، اولی چکرے مئے علاقہ بنتا تمپے توکا، او اولی مریضاں ترا مشکلات چیزی اتکا ایز اے انچارج؟ بچا مشکلات با لحاظ انچارج منی مستریں مسئلہ ادا ڈرگ سینٹر توکا منی مستریں مسئلہ منی آفے بوتا۔ جی ہو۔ کہ ادا پرچا ادا ما انو ڈرگ سینٹر ءَ آف استعمال کنگا تا تمپے واٹر سپلائی ءَ۔ انو واٹر سپلائی ءَ صاف ظاہر ہے موٹراں، اے الیکٹرک ءِ وسنے انجنی چیزاں اے خراب باں، اے کہ خراب باں، صاف ظاہر ہے آپ ءِ مسئلہ درپیش بی۔ او باقی چیزے مسئلہ کہ ہستیں ہمیں پرچا ڈرگ سینٹر عموماً اٹیچ باتھ روم لوٹی نا، واش روم اٹیچ بہ باں، یکیں کمرہ توکا تو مریض ءَ ٹریٹ کنے وتی حساب ءَ بلے وتی واش روم ءَ پتری۔ گڑا ما یہ توکا تو ادا بوتگے ترا پریشانی چیز بوتا؟ اناں سر۔ پریشانی ورگ ترا ٹیم سر رستا؟ جی ہو۔ سر، اے ڈرگ سینٹر کہ مرچی ماہ پورا نی تو مریضاں پارک کنگا ئے، مزید تو ایشا دیما بارے دگہ مریض دارے شما؟ جی ہو، اصل مئے سلسلہ شے کہ ما ہمیں لوٹیں، مئے سوچ ہمشے کہ کوئی مریضاں فارغ کنے بعد ما یلم بدیں۔ جی ہاں۔ مئے وتی کمیٹی مئے ہیلپ فی الحال مئے 10 نرس ما لوٹیں کہ اے مریضاں ما فارغ کنیں، ایشاں پدا انچیں جاگہے کسے ما سر بکنیں یا انچیں کسے روزگار یا کسے مشغول بکنیں تاکہ دوبارہ اگر سنگتے وانگ لوٹے، وانگ جاہے را دات بکنیں، یا کسے کار لوٹے، یا کارے دات بکنیں تاکہ دوبارہ پدا آنی سوچ و آنی خیال پدا نشہ نیمگا مئے۔ بلے چونکہ مئے دست انگا ڈول نرسی مارا ڈول وسائل مئے کرا نے، ما کوشش کنیں دیمترا سرکارا یا وتی منسٹراں یا دیمتر ایم پی اے کہ بلکہ بہترین گورنمنٹ کہ۔ اے گڑا ایشانی ورگ ءِ سسٹم چون بوتا؟ ورگ ءِ سسٹم سر، ایشانی ورگ ءِ سسٹم ایشانی سے ٹیم ءَ ورگ بوتا کہ استیں باقی کمیٹی ءَ یک فنڈنگ تشکیل داتا ایشانی ہمت ورگ ءِ چیزے ما کہ استیں ایشانی ورگ، ایشانی سے ٹیم ءَ ورگ، چار گزار ادرو منی ذمہ داری بوتا۔ و باقی ایشانی جسم ءِ توکا ڈائجسٹیو سسٹم ءِ کہ ما ٹیسٹ وغیرہ کتگاں، فرض بکن یکے اگاں زردوئی بوتا، یکے پھیپھڑانی مسئلہ بوتا، ہلکا پھلکیں آ سرجن ڈاکٹر تمپا وا شما وت سرپد نے۔ جی ہو۔ نو ہلکا پھلکیں یکے ملیریا بوتا، عام بخاری بوتا، دگہ چیزے بوتا، ایوں ٹریٹ مئے ذمہ داری بوتا۔ ما جہاں تک منی خیال ہے ما پہ ایمانداری پہ خوبی نبھائینتگاں۔ باقی مردم مئے پیشنٹ مئے کشاں نشتگاں، مئے براتاں۔ او ایش توکا اولی چیز نہ بوتا کہ بیا نشہ بکنے؟ اناں، اناں، چوشیں چیز نہ بیتا۔ ملاقاتی ہوں تے آتکا چارگا؟ جی ہاں، ملاقاتی۔ شما دگہ داخل کنے، کنٹینیو کنے تی پروگرام؟ جی ہاں، اصل چی کہ ادا مئے، ما ہمیں سمجھا کہ مرچی مکران توکا مئے شتریں سنٹر و مستریں سنٹر و صافتریں سنٹر مئے گئے۔ اچھا۔ 40 بیڈ کستے یک سنٹرے و 40 بیڈ ہم موجود ہیں۔ چونکہ تربت ہیڈ کوارٹر ہیں، تربت کستے سنٹر مرچی 1975 ءَ کدی کستے پچ بوتا، بلے آئی ہم بیڈ تنیگا 30 ہیں۔ تو وہ کہ 40 50 مریض داخل کناں، بلے سر پہ سر آں۔ نی چدو انی بہرحال مئے صافتریں کستیں اسپتال ہیں، علاج جاگہ ہیں، مئے بیڈ ہم باز آں، مئے اسٹاف ماشاءاللہ درو شریں نوجوان۔ سر، ڈرگ سینٹر مرچی ماہ پورا ہی؟ جی ہو، ما کہ ہستیں 29 تاریخ ءَ اے پیشنٹ ایڈمٹ کتگاں۔ 29 اگست؟ 29 اگست ءَ، مرچی چونکہ 26؟ 25 ہی۔ 26۔ 26 ہی۔ ہاں، 26 ہی، جی ہو۔ مروچی 26 ستمبر ہے نا، ما ایشاں ڈسچارج دیگا۔ گڑا انو کہ ماشاءاللہ تئی صحت شریں، ما بوتا تئی نشہ تقریباً ختم ہے من خیالا۔ جی ہاں۔ ان تو روے نو چونیں زندے گوازینے؟ ما ہمشی ارادہ کتا 4 ماہی انشاءاللہ وشیں زندے گوازینے۔ اے نوکیں زندے مارا رستا۔ ہاں۔ انشاءاللہ وشیں طریقے گوازینے کہ براتا مئے دست گپتا مارا چکارینگ سکتگی۔ سکارینتگی، نی ما انشاءاللہ وا گام جنان بیں آستے آستے دنیا توکا ہما وشیاں کہ ما نئیتگاں نشے پشتا۔ ہما نی انجوائے کنیں۔ آر ایچ سی تمپے پراپرٹی انکس ترا ڈی ایچ او گوشی درا گڑا؟ بالکل، ڈی ایچ او من انی گوشتا پیسرا کہ باز چکر کہ جاگہ خالی بکن، بلے چونکہ ما ندنم مئے بدقسمتی بگوشیں کہ انگیں ای پی ایچ ڈی پی اتکا درہیں کڈان ء کسیں ڈرگ سینٹر مانے یا کہ مندے مانے یا بلیدہ مانے، حالانکہ ما وتی دا، اے سٹنگ ایم پی اے ہم گوشتا، ایم پی اے سنگتاں ما گوشتا کہ تو مئے واسطہ ریہیبلیٹیشن سینٹر کستے مان بکن، بلے بدقسمتی مان نہ بتا۔ من امید ہے کہ آؤکیں مالی سال کہتے ما کوشش کنیں کہ مئے وتی ایم پی اے بکنتی یا ایم این اے کنتی، اگر نہ ما وتی سورس کستے سرکار چہ لوٹ کنیں، نیکسٹ ٹائم کستے وتی علیحدہ کستے سینٹر بحالی۔ اچھا، اے کہ مرچی پارک ما رواں، باندا دگہ نوکیں مریض شما زورے؟ انشاءاللہ باندا دگہ دا، پرچہ مارا اے ٹارگٹ ہی دیگ بوتا کہ ہستیں، یعنی 10 پیشنٹ برز ما فی الحال ٹریٹ کت نہ کنیں۔ کمرانی وجہ چیزیں ہیں، دگہ انگو آنگوری مسئلہ و دومی گپ شے من مراد خان و من سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ملازم ہاں، بلے منی 11 سال ملازمت ہے، منا اے ڈولیں چیز نہ، ایکسپیرینس نہ بوتا اے چیزے بارا۔ بالکل نہیں۔ بلے اے گوں براتانی گوما شنی دیکھ بھالا ما انچو فیل کئیں، انچو محسوس کئیں جندم جیسا کہ من لوگ توکے چوکے برات یا ٹریٹ کنگا۔ گڑا نشہ چیا مردم کاں؟ نشہ یکی عیاشی پشتا کن، یکی دگہ چیزی پشتا کن۔ نشہ بلے ہما حرامیں چیزے کہ نشہ ترا وتی ہما سیاد و سوسائٹیاں کشی، ہما معاشرہ کہ تو نشتگے، آ معاشرہ ہم نقصان داں۔ اور دومی ایشیں کہ تئی برداشت ہم ختم کن، اور سیمی ایشیں کہ خدائے نیمگا ہرچ مچینے ہستے پرشتہ چہ ہم تو کٹ بے، خدا ہم ترا مچین نرسیتی گپ نشہ کہ یکی کن۔ اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث ہے کہ یعنی کہ نشئی وقتے کہ مو آ فرعون پجگا پاد کنگ بی۔ سر، یہ مریضانی ورگ انتظام یا کہ انجیکشن انجیکشن ایشانی کئے کنگا ہیں؟ بچا، ورگ انتظام اور ایک انجیکشنانی انتظام فی الحال مئے کمیٹی وت کنگا ہیں۔ مئے انسداد منشیات کمیٹی کہ مئے ہستیں، و ہمیں سنگتانی بدولتیں ما دا ورگ ہم سنگتان دیں، ما کستے انجیکشن فی الحال ما مرچی زرتا اور تب دئینے، اور سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہم تعاون مارا گونے دے والا۔ گڑا ای کہ انو ٹریٹ بوتگاں، علاج کتگاں، ما بھی ماشاءاللہ صحت میں درستیں شر ایں۔ تئی حالا ای روان اوکے زندے شوہاز کن یا کہ پدا ما وتی سوسائٹی روان؟ بچا دراصل ہبر اشیں، اولی روچا ای منی کرا ایڈمٹ بوتگاں، با لحاظ افسری نہ، با لحاظ براتی منی گوں شاں ریکویسٹ ہمے بوتا، من بلکیں با جانب خود شنی فادانی سرا بالکل تی سر اے کتا، شاں ریکویسٹ کتا پہ فریاد پہ گریواگ کہ اے بلائیں نالتا، اے مصیبتا تا چی جسم و جانا کشے دور بے۔ او ما شاں چی ہمے امید و ہمے توقع داریں کہ سی روچ منی کرا شاں گوازینتا، پہ براتی، پہ پیشنٹی و افسری نہ، پہ ملازمی و پہ جیلی و جیلری نہ، پہ براتی۔ انشاءاللہ ما ہمے امید، ہمے توقع شاں چہ داریں کہ منی ہما نقش قدم جو ما سی روچاں سبق داتا کہ شریں راہ ایشیں، خرابیں راہ، چونکہ شیخ بلوچا گوشتگا کہ یک انسانے تو چکرت نہ کنے، یک انسان یا لوگ یا فردے، آئی تعلق تی پتے شکلا بی یا براتے شکلا بی یا ماتی شکلا بی، آ کہ تی دستا گی ترا اوشتارنی، گوشی راہ منچو اشیں تچکیں راہیں برو، آ کہ ترا چکر گوشی گوں بایدیں تو نوں گام وت بی جانا۔ ڈرگ سینٹر کے سنگتاں پچ کتا۔ جی۔ تو چی گوشے، شریں چیزی؟ باز شریں چیزی، باز شریں چیزی۔ اے ہما چیزیں کہ معاشرہ ہما کنٹگاں چنگا آیاں اور معاشرہ باز سیلیں کار بیگا آیاں۔ اگاں ایشاں بروکی مستریں چیزیں من نشہ اگاں ہلاس بی بی مئے معاشرہ انت تو کئی باز وشیں گپے۔ گورنمنٹ نیمگ مارا تعاون نہ رستا، خدا نہ خواستہ خلیل دم بور، گڑا ڈرگ سینٹر بند بی؟ نہ، باید بند مہ بی۔ بچہ ڈرگ سینٹر و خلیل یک انسان یا فردی بیت کن، دمبا بیت کن، باندا دگہ جاگے رو یا نہ بی، بلے اے سسٹم کہ چلگا ایں، سسٹم توکا ما تقریباً تمپ ءِ درہیں مخلوق گونا۔ نی سسٹم پہ یک مردمے باید مہ اوشتی، سسٹم خلیل نہ بی، ظفر بی، ظریف بی، تو بے، اے سسٹم من نہ سمجھاں کہ منی درائگا یا من دمبرگا کسے سسٹم اوشتی۔ ما سمجھاں کہ سسٹم میں کنٹینیو بی چلی درو۔ کار دیما بروتیں، تو اے مراد گوں وتی ٹیم ءَ بالکل تیار ہے۔ ما سر، من گوشی، ما و منی واسطہ باز وشیں ہبرے، من نہ، منی پوریں اسٹاف کہ ما ادا، منی ادا ملازم قدیر صاحب ءِ وڑیں ڈپٹی ڈائریکٹر یا قسم ءِ پورا فتح یا برات ءِ، آئی ءَ منی یا ریکویسٹ ءَ، من صرف آئی ءَ پرسنل کاگد، سر منی ملازماں بڑھائیں، من گوشت کہ تو انچیں کارے ئے کہ تو اگر 100 ملازم بلوٹے، ما ادے کرسی ءَ سنستگ، من ترا 200 دیں، وتی ہما جو اے جو کہ استیں اے قدم تو چست کتا، پشتا مہٹ۔ و اے، و دومی گپ شیں، ڈیوٹی مسٹ اپلائی، ما سرکار ملازم ہیں، اے مئے ذمہ داری ہیں۔ ما کسی سرا احسان کنگا نہ، ما وتی ڈیوٹی ءَ وتی فرض ءَ پورا کنگا با ایمانداری۔ و ما اے چیزا سک خوشاں کہ منا اے ڈولیں براتانی خدمت کنگ ءِ موقع ملتا۔ و انشاءاللہ من گوں وتی 24 ملازمہ کہ ادا ڈرگ سینٹر ءَ مارا کسی پوسٹ کتا قدیر صاحب ءَ، ما انشاءاللہ کوشش کئیں کہ یک براتے ءَ چہ منی اسٹاف ءَ، چہ منی سیکورٹی ءَ یا منا چہ انشاءاللہ شکایت ءِ موقع نہ ملی۔ اگاں شیخ پدا بروتیں، پدا ہما سوسائٹی بنندی، پدا نشہ بکن، گڑا پدا ڈرگ سینٹر والا زورا؟ جی اناں، اے ڈرگ سینٹر والا اصول ہیں کہ دومی رندا سر، اے مریضانی کہ انی کہ پارک بوگن، دگہ نوکیں مریض پیدا کہ چنا و چون بوگائیں، چون بی؟ اصل ما و مئے مستریں مقصد مول مراد ادا اے نہ بوتگ کہ ما صرف مریض صرف علاج کنیں۔ مئے کمیٹی و مئے مول مراد چی کہ ما علاقہ توکا وتی نشہ کستے ختم بکنائیں۔ بلے چونکہ ما فردن ما ہر کس لوگا شت نہ کنیں، ما ساقی خانہ مانداشت نہ کنیں ذاتی صورتا، اے سرکار کار مطلب پیسرا و سرکار کستے آ ڈولیں سپورٹ مارا گون نے۔ ادا اے نشہیانی کستے چناؤ ما سنگتاں ہمے گوشتا کہ ہما مردم تو زانے بزگتریں، غریبتریں۔ ادا سیکورٹی اس چو دیگا؟ منتواراں ما کہ استیں ڈی ایس پی امام صاحب ءِ، ما سک باز منتواراں ڈی ایس پی صاحب ءِ کہ پرچا آ روچا کہ منا کرنل صاحب ءَ و کہ استیں اے سی صاحب ءَ دا لوٹائینتا، مئے میٹنگے بوتا، منی اولی ایشوز بوتا سیکورٹی ءِ۔ چونکہ من گوشتا اے ڈرگ سینٹر ءَ سیکورٹی مسٹ ہیں۔ من پیسرا اوں ترا گوشتگا کہ استیں اے پیشنٹ جو ادا کہاں، اے معدہ مریض نہ، اے گنوک ءَ، مینٹل ءَ، اشاں۔ آؤ، اے سر سرا جو اسٹارٹنگ ءَ مئے کہ استیں ڈاکٹر یا ڈسپنسر چہ ٹریٹ دیگا با نا، آنی جانے واسطہ ہوں خطرہ ہیں، منی ہوں جانے واسطہ خطرہ ہیں۔ اے پرچا ہوشا ڈن نہ، نزاناں سر ما چے کنگا ہیں، وتارا ہم نقصان دیاں، ترا ہم نقصان دیاں۔ ہمیں واسطہ کہ استیں ما مستریں ایشو ایر کتگا، سیکورٹی ءِ۔ جی۔ پرچا بے سیکورٹی ءَ ما ہچ کت نہ کنیں، مئے دستا ہم ہچ نہ بی۔ ما ملازم ایں، ما نشتگیں وتی کیبن ءَ، وتی آفیس ءَ۔ ہاں۔ منی ملازم ءَ آرڈر نے کہ بار بار ایک ہمراہ بیاں از پہ ضرورت۔ یعنی کہ وت مردم ہوش بکن کہ آ نشہ نیمگا مروتی۔ جی ہو، عقل کہ وہ ترا وت داتا، نی ذہن طریقہ وت بنائیں، کم سے کم یکے ترا ماہی علاج کتا، ہما درد دور کہ تی کتا ما۔ جی ہو۔ تو نی وت ہر کوشش بکن، یعنی کہ معاشرہ کجا طریقہ میں بچ کر رہا، یا کہ ہما سوسائٹ ہیں تی ختم بکن۔ اے اشکنگا کہ آ ہمیں کہ اولی مردم اتکن داخل بوتگاں، آ بااثریں مردم بوتگاں۔ او تتکگاں شتگاں۔ بچا، آ مردم کہ نشہ کن، آئی منی یار جند اثر ہی نہیں۔ آ مردم کہ نشہ آماچ، آئی من نشہ کا بااثر ہی بیت کن۔ البتہ یہ کماش مئے مردم بیت کن، علاقہ معتبر بیت کن۔ تچگ روگ ما ہمیں سمجھن کہ مئے سنگتاں کسی نوک بیت کن، شان گردار نہ زانتا یا کہ دے انتظامیہ بیتا یا کہ مئے اسٹاف بیتا۔ او وا تتکگاں یا کہ مئے وتی جعلی مالیانی کمزوری بیتا، بلے منا امید ہے کہ آئندہ چوشیں موقع نئیت۔ اچھا، مزید تو اے ڈرگ سینٹر بارا یا کہ مردماں مئے سنگتاں گوشگ لوٹے چیزی؟ ما اے سنگتاں ڈرگ سینٹر بارا صرف اے گپا گوشگ لوٹاں، من گوشی انگا اے سنگتوں مئے گوما ہم کوفگ بباں، او کہ استیں ما سرکاراں چہ پدا ہما ہبرے ما سرکاراں چہ ریکویسٹ کیں کہ جلد از جلد مئے ڈرگ سینٹر واسطہ بلڈنگے بایدیں ایشو کنگ بہ بی۔ ما ریکویسٹ کئیں سرکار ءَ، ریکویسٹ کئیں وتی حلقہ ایم پی اے آں کہ آ اے چیزا، اے مسئلہ اسمبلی ءَ بہ براں و حداں چہ زیادہ کوشش بکناں کہ جلد از جلد او کہ استیں مئے بلڈنگ ایشو دیگ بہ بی او بلڈنگ ءِ کار شروع ہم بہ بی۔ اے ڈرگ سینٹر کہ تو ماہ توکا بوتگے، ایشی عملہ کہ شمارا توکا شکایت چیزی است؟ جی اناں۔ ٹیم سرا ورگ چیز داتگی؟ بالکل۔ آپ ءِ سسٹم صحیح بوتا؟ صحیح بیتا سر۔ سر دگہ مزید تو مارا چیزی گوشگ لوٹے وتی ڈرگ سینٹر واسطہ کہ مشکلات چیزانی؟ منتوار، ما ہمے گوشگ لوٹاں درہیں تمپ ءِ مخلوق ءَ کہ اللہ تعالیٰ ءَ مارا شمارا پرے کار واسطہ اتفاق کتا، یک جاگہ کتا و شریں نیکیں کارے۔ ما شما درہیں سنگت کہ استیں تمپ ءِ بلوٹیں اے کارا دیمترا ببریں، اے کارا ہر وقت ہمے ڈولا برجا بداریں و علاقہ توکا اسپورٹس ءَ کستے ما گیش تعاون بکنیں، اسپورٹس کھلاڑیاں، تاکہ مہلوک چر نشہ ءِ آماچ ءَ برکیت۔ اور خاص کر اے تمپ ءِ درہیں سنگتانی فرض ایں، ڈیوٹی ایں کہ ہر وقت تک تمپ ءَ کایاں لازم اے سینٹر ءَ چکرے بجناں، ادا اسٹاف ءَ جست پرس بکناں، ادا مریضانی حال احوال بکناں، ادا دوائی و ورگانی جستا بکناں، ادا صفائی ءِ خیال ءَ بداراں، کمی بیشی بھی کستے گوں اسٹاف ءَ تعاون بکناں۔ من امید ہے کہ تمپ ءِ مخلوق اے ڈولا گوں ما تعاون کناں۔ باز باز منت۔ منت وار سر۔ تھینک یو، مہربانی تئی باز باز کہ مارا ٹائم the. اللہ بابت، تھینک۔ اچھا، تو نوں مئے بلوچ قوم کہ نشہ کنگا آں۔ جی۔ ہمشاں چیزی گوشت کنے کہ اے سر بایدیں یلہ ای بدینت اور دومی شے کہ منشیات کہ وقتے کہ مئے علاقہ ختم بی بی ہما بیا کنوک۔ اور دومی شے کہ آ وت یعنی کہ حبدار باں اے ڈولیں علاج ءَ۔ مرچی شمئے آخری روچ ایں۔ جی ہو۔ نوں چی خواہش داشتہ کہ ڈنا روئے افسر سر کنے چی؟ جی سر، ما 4 ماہی ارادہ کتا، انشاءاللہ خدائے راہ چراں۔ اچھا، آ نیمگا نوں نہ روئے؟ جی اناں، انشاءاللہ۔ باز باز منت وار تئی۔ منت وار سر۔ ہنچو کہ شما دیست کہ مرچی ڈرگ سینٹر کہ ما بی ہما مریض کہ داخل بوتگاں، آنی مکمل علاج بوتا، ما واپس روگاں۔ خلیل تگرانی کہ آئی سربراہیں آتک، آ ہم جست کت و انچارج ہم جست کو، مریض ہم جست کتاں و شمارا وت دیت کہ چی مارا چی جواب دا۔ شما بھی وڑا مئے ہمراہداری بکنے، توجیل نظر آباد سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ اے وڑیں ویڈیو ہر ٹیم شمارا توجیل نظر آباد دست کپی۔ شما باز منت واراں کہ مئے ہمراہداری کنگے۔